Mewdûê ecer ino şûrê ehibû ba'dekum ba'd tine ne di molodo, ne li cîrano, ne li gundo, ne li horetê yek li yekî mû ra gî kemî re vekirine. Tu çû bilivê, tu ono bikê ê bibê a qûndir ecer kiriye. Kemîra te re kivandin. Gî li hev di sekinîne. Heqid, xêlbîn, reşbîn di molodo birok li birêk sekinîye, xok li xokê sekinîye. Heqdik çêbîye, xêr e, xêr e hevno dî soat. هذه الوصية العظمى الأولى الثانية مثلها أحب قريبك كنفسك بهاتان الوصيتان تتعلق الشريعة وكتب الأنبياء. هنک هەنە ئەی خۆ شەریعەتێ تطبقینم ئەی خۆ نزۆم چ دکەم ئەی خۆ وینزۆنن یاکل یاکی ساکنی چول هەفدە بدن یعنی قصير جعوف كن طبعا أنا كونم حكم كم للأسف أشخاص هانت سلطة دان نوكو استغلال دكن فيتش بس فيرو ببه هر سر حسكرن دان كونو البن چادرو دو الگندو درو سر حسكرن دان دكي سر تشتو سر مبادئ و قيم دان دكي بس هوا نه علاقه خب مبادئ و نه قيم هاي كونه به میوانو بگره ای بگره ویش نه حبه کتابه پی و سر چیز دان دكي کتابه پیغمبر و شریعت اونو دبه و نظام چه اونو دبه دیندارن هنه بکون لو قچکه خودشینن لو کلفتی خودشینن لو نظام چه ویش نه حبه کتابه پیروز واضح دبه اخلى نفسه يعني تمي حبسه دو بيم وكي دنجي وبري ويجي تمي مدقو خيو بس فعمي مكهف چتل حس کرن كيب دارو گو كيش خورو كي سرتا تجكر بشر محتاج خلاص بينه بس فعمي مكه خيرت كي دوه پر جوره هبي انا مسيح رو قبل وما تجي مدقو فعمي مكه يعني تا چه قرار برت دوه سر عرضه وكي اما معناه دوكي من لأنه حاسكر نفس إصحاح آيات ده. إذا هذا هو المقياس تمييز ما بين أولاد الله وأولاد إبليس. من لا يمارس الصلاح يعني إيه دغري نومشه إيه دبينه معناه مصلحته خود ولا معناه چتنه فلانی نته نه چقصو یک جور ادبیسم مثلا قصی سر امی دارن بس ملو چتنه فلانی نته مساومه ملو تزونه هم دارن بس ملو دبي هذا هو فهو ليس من الله وكذلك من لا يحب أخاه. فالوصية التي سمعتموها هذه منذ البداية هي أن يحب بعضنا بعض. وصية مقياسك هاي مقياس هاي قچكي خدای كينا و ايش خدای وانيزيك كينا و ايه خدای نوس نوكن كينا خوك بروك بروك دمره نخوش دبه تولیه بعدی مرشین ده چه بکه پر مری کیران بی دعای خوش بی تاویرو ده ندکر یا ابن الافعام تاویرو حور ندکر نخوشه و شاکر و نظام چه و هنا هنك جهنه بالعكس کی پرو جوان رو بشینه و نو لالا دکن پوشه دبه خیر به ما اونو دبه وینزونن سر بی ادبارت فصایل دبی دگو کرمانج الهفته ددن بخوب خو و کی بچه غیبی زن رو سر بی ده هفته ددن مجتمع چه ده به دغه از تا و شوره خدا زانه بن دغه از تا و شوره خدا بعیشن دغه از تا و انجیل یوحنا دبه او رساله یوحنا دبه تنكونه فكيف يقدر ان يحب الله الذي لم يراه قط. هذه الوصيه جاءتنا من المسيح من يحب الله من يحب الله يحب خیر گبروکی خو احز دکم از بروکی خو و امه به هفته را هر محضری خوده از اب شوبینک ویره هر بس گدوخه اج بروکی خو حزم شول هر کدو داره ملا هره پوشه بس خدای نه ایش کد سره از بکم انا لله و انا الیه راجعون مواجبه خو کرد من التراب و الى التراب يعود امرم شینو تمی سیرتی مدینه است که تچوکم نه مسئله از سیرت و دینم مسئله من احب الله يحب اخاه امین کرو بنام بسر.